نبی دی اہل بیت دا ذکر قرآن وچ، اولیاء دا ذکر قرآن وچ، تے ادب کرݨ والے کتے تک دا ذکر قرآن وچ۔ اساں قرآن پڑھوں ہا، ساکوں پتہ چلیا جو قرآن آہدا کیا ہے۔ اساں صرف زیارت واسطے رکھے، قسم واسطے رکھے۔ یقیناً زیارت بھی ثواب ہے، قرآن گھر وچ برکت بھی ہے، مگر قرآن تاں ایں واسطے رب دی ذات نے عطا کیتا۔ فرمایا، ذلک الکتاب لا ریب فیہ۔ فرمایا، او کتاب ہے جس دے اندر ریب برابر شک بھی کائنی۔ اے او کتاب ہے، فرمایا، وما من غائبۃ فی السماء والارض الا فی کتاب مبین۔ جتنے زمیناں دے غیب نے، اے وی رب دے قرآن چ نے یار۔ جیڑھا میں قرآن سݨایا ہے، انسان جانوراں توں بدتر ہے، اے وی ذکر قرآن چ۔ انسان گھاٹے وچ، ایندا ذکر قرآن چ۔ انسان ساری کائنات توں اعلیٰ ہے، ایندا ذکر قرآن چ۔ انسان دے سر دے اُتے عزت دا تاج ہے، اے ذکر قرآن چ۔ بے شک، سبحان اللہ۔ اگر قرآن پڑھوں ہا، قرآن سمجھوں ہا، خدا دی قسم ہے، کوئی ایسا موقع نہیں قرآن ساکوں کلھے چھوڑا ہووے، قرآن ساݙی رہنمائی نہ کیتی ہووے۔ قرآن تاں او کتاب ہے جیڑھی قدم قدم تے ساݙی رہنمائی وی فرمیندے، ساݙی رہبری وی فرمیندے، ساݙی دنیا دا نجات، دنیا دی رہبری وی کریندے، آخرت دی نجات وی کریندے۔ ایں واسطے عاشقاں دے سائیں آکھے، نہ تھی غافل، اݨ چتا کھوٹ کریساں، اݙ پݙ ویساں۔ زر آکھے جے ٻہوں کیتم تن کجویساں، منت لیساں۔ اولاد آکھے جے اڄ کیتم قبر توڑی پچویساں، ہتھ گھر ویساں۔ قرآن آکھے نہ تھی مونجھا، ہر منزل توڑ پچیساں، چھوڑ نہ ویساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ رب دا قرآن آہدا پئے، انسان عزت والا ہے، انسان مقام والا ہے، انسان ساریاں توں سوہݨا ہے۔ ٻئے مقام تے فرمایا، محبوبا میکوں تیݙے زمانے دی قسم ہے، انسان گھاٹے وچ ہے۔ ٻئے مقام تے فرمایا، کالانعام بل ہم اضل۔ فرمایا، جانوراں توں زیادہ بدتر ہے۔ ہݨ ݙیکھݨا اے ہے، گھاٹے وچ کون ہے، جانوراں توں بدتر کون ہے، ساری کائنات توں اعلیٰ کون ہے؟ سبحان اللہ۔ یار، پہچان تاں کرݨی ہے نا۔ پڑھے لکھے دوست ٻیٹھے ہو۔ میری عادت ہے، الحمدللہ، میں نہ کہیں کوں کافر آہداں، نہ مشرک آہداں، نہ جہنمی آہداں۔ رب دا قرآن سݨاوݨا، محبوب دا فرمان سݨاوݨا۔ اگر ہک وی عمل چا کریسی، ہک وی نقطہ سمجھ آ ڳیا، میݙی بگڑی وی بݨ پوسی، تہاݙی وی بݨ پوسی، اماں واسطے وی بخشش دا ذریعہ بݨ ویسی۔ آؤ قربان جاواں، قرآن سمجھݨا ہے، قرآن سمجھݨا ہے، کیونکہ رب دا قرآن ساݙے واسطے ہدایت بݨ تے آئے، رہنمائی بݨ تے آئے۔ جیڑھا مسئلہ سمجھ نہ آوے، قرآن کھولو، قرآن ہر مسئلہ ݙسے۔ بے شک، سبحان اللہ۔ اچھا، ہاں، اے ہے، ہر کہیں کوں قرآن ہدایت نہیں ݙیندا۔ توجہ ہے؟ قرآن سمجھݨ واسطے تاں کہیں دی ضرورت ہے نا۔ بے شک، سبحان اللہ۔ اللہ تعالیٰ کتاباں صرف چار بھیجن، چند صحیفے بھیجن، تے انہاں دے سمجھاوݨ واسطے 1,24,000 نبی بھیجن۔ انہاں دے سمجھاوݨ واسطے اللہ جݨے بھیجن، اللہ تعالیٰ مرد بھیجن، اپݨے نبی بھیجن، اپݨے رسول بھیجن، کیونکہ پتہ ہر کہیں دی سمجھ قرآن کائنا آسی، میݙا کلام کائنا آسی۔ ایں قرآن کوں سمجھݨا ہووے، پہلے مدینے دے تاجدار دی بارگاہ وچ ونڄو۔ سبحان اللہ۔ قرآن اوں کوں سمجھ آسی جیندے سینے وچ دا ادب ہووے، نبی دا احترام ہووے، نبی دی آل دا احترام ہووے، صحابہ دا ادب ہووے، والدین دا فرمانبردار ہووے، ول قرآن رہبری تے رہنمائی فرمائے۔ بے شک، سبحان اللہ۔ قرآن وی ہر ایرا غیرا نتھو خیرا نہیں سمجھ سڳدا۔ ہر کہیں کوں قرآن فائدہ نہیں ݙیندا، یاد رکھݨا، کیونکہ اللہ تعالیٰ فرمیندے، یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا۔ فرمایا، کافی سارے ایسے لوگ ہن جیڑھے قرآن وی پڑھسن، گمراہ ہی ہوسن۔ میں نہیں پیدا، قرآن آہدا۔ فرمایا، یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا۔ فرمایا، کافی سارے جیڑھے قرآن پڑھ تے گمراہ ہوویسن، کافی سارے قرآن پڑھ تے ہدایت پاویسن۔ ربا، ساکوں پہچان کیویں ہوسی ہے؟ فرمایا، قرآن پڑھݨ والے کوں ݙیکھو جو قرآن پڑھ تے میݙے نبی دا ادب ݙسیندا ہے یا بے ادبی کریندا ہے۔ سبحان اللہ، کیا بات۔ فرمایا، پڑھے قرآن، نبی دا بے ادب ہووے، قرآن پڑھ تے آکھے نبی دی تعظیم، بڑے بھائی جتنی کرو۔ ایویں سمجھ قرآن پڑھ تے گمراہ ہو ڳئے، قرآن پڑھے تے آکھے نبی دی عزت ڳاؤں دے چودھری جتنی کرو، قرآن ہی پڑھے تے نبی دی آل کوں باغی وی آکھے، یزید کوں امیر المومنین آکھے۔ فرمایا، ایویں سمجھو قرآن پڑھ تے گمراہ ہو ڳئے۔ فرمایا، جے پڑھے قرآن تے حضور دی شان ݙساوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن تاں سارے پڑھدن، مگر اپݨی مرضی دا جیڑھا مطلب کڈھدن۔ سبحان اللہ۔ جس قرآن دی آیت وچوں حضور امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی توہین دا پہلو نکالے، فرمایا، ایہو قرآن پڑھ کے گمراہ ہو ڳئے۔ کیونکہ اللہ تعالیٰ فرمیندے، میرے محبوب دی ذات اعلیٰ ہے، میرے نبی دا مقام بہت اعلیٰ ہے۔ فرمایا، کوئی دنیا دے چودھری، ڳاؤں دے چودھری یا نمبردار دے برابر سمجھݨ والا مومن نہیں ہو سڳدا، کیونکہ اگر ڳاؤں دے چودھری دی کوئی نہ منے، بڑے بھائی دی نہ منے، کافر نہیں ہوندا۔ رب آہدے، اگر کوئی میرے محبوب دی نہ منے، او مومن نہیں رہندا۔ بے شک، سبحان اللہ۔ یاد رکھݨا، حضور دا مقام کتنا اعلیٰ ہے۔ ڳاؤں دے چودھری دی، سردار دی منݨی چاہیدی۔ اللہ جے کوئی عزت ݙے، اوندی عزت کرݨی چاہیدی۔ تے اگر کوئی نہیں وی منیندا نا، تو کافر نہیں تھیندا۔ میرے آقا دا مقام کیا ہے؟ رب دا قرآن آہدے، فرمایا، فلا وربک لا یؤمنون حتی یحکموک۔ محبوبا، میکوں تیرے رب دی قسم ہے، اتنے تک مومن نہیں ہو سڳدے جب تک ہر فیصلے تے محمد کوں حاکم نہ منے۔ بے شک، سبحان اللہ۔ فرمایا، او مومن نہیں ہو سڳدا جیڑھا تیں محمد کوں حاکم نہ منے۔ یقیناً مومن او ہے جیڑھا ہر فیصلے تے حضور کوں حاکم منے، حضور کوں ساری کائنات توں اعلیٰ منے۔ نبی کوں منیا تاں ہے نا، یہودی منین، یہودیاں وی منے، عیسائیاں وی منے، مگر جیویں منݨا ہا اونویں نہیں منے۔ رب آہدے جݙاں یار دے منݨ دی واری آوے، فرمایا، یار کوں ایویں منو، فرمایا، ہر کہیں کوں اپݨے عقل دے ترازو دے اندر تول کے منو، اپݨے علم دے سانچے وچ ڈھال تے منو۔ جݙاں میݙے یار دی واری آوے، فرمایا، عقل قربان، زبان قربان، با پیش مصطفیٰ کن۔ جݙاں حضور دی واری آوے، عقل وی قربان کر ݙیو، اپݨا علم وی قربان کر ݙیو، ہر کہیں دی عزت حد دے اندر رہ تے کرو۔ جݙاں یار دی واری آوے، حداں تروڑ کے کرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ فرمایا، ہر کہیں دے نال پیار محبت حد دے اندر رہ کے کرو۔ جݙاں میرے محبوب دی واری آوے، حداں تروڑ ݙیو، حداں کوئی نہیں رکھݨیاں، کیونکہ فرمایا، بس ہکا حد رکھݨی ہے، میرے نبی کوں میرا شریک نہیں آکھݨا، میرے مدنی کوں میرا بیٹا نہیں آکھݨا، میں خالق ہاں، او مخلوق ہے۔ فرمایا، جیڑھا اے ہک حد مٹاوے، او مشرک ہے، جیڑھا ایندے علاوہ حداں لاوے، او کافر ہے، ایمان توں فارغ ہے۔ فرمایا، بس ہکا حد ہے، میرا نبی میرا شریک نہیں، میݙا بیٹا نہیں، اے مخلوق ہے، میں خالق ہاں۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ ایں واسطے فرمایا ہکا حق ہے۔ ایندے علاوہ فرمایا اگر میں کریم ہاں تے یار کوں شان ݙتی ہے، انہ لقول رسول کریم، یار کوں کریم بݨائے وی، تے میں رحیم ہاں، یار کوں رؤف الرحیم بݨائے وی، میں چن بݨاوݨ والا، یار کوں تروڑݨ والا بݨائے وی، میں سجھ چلاوݨ والا، یار کوں موڑݨ والا بݨائے وی، میں مردے بݨاوݨ والا، یار کوں جیواوݨ والا بݨائے وی۔ سبحان اللہ۔ فرمایا حداں تروڑ ݙیوݨیاں، کیونکہ قرآن آہدے، وتعزروہ وتوقروہ، میری ڳالھ نہیں، میرے آقا دے غلامو، قرآن آہدے، وتعزروہ وتوقروہ، جتنا ہی ہووے میرے یار دی عزت بھی کرو، توقیر بھی کرو۔ بے شک، سبحان اللہ۔ فرمایا حداں تروڑ ݙیو ذرا یار دی واری آوے۔ اے خدا دی قسم ہے، قرآن سب ݙسیندا پیا۔ صحابہ کرام دی زندگی ݙسیندی ہے، سب توں اہم تاں نماز نہیں۔ حالت نماز دے اندر ہک ہے میرے آقا دی تعلیم، ٻئی ہے مصطفیٰ دی تعظیم۔ جݙاں تعلیم دی واری آئی ہے تو صحابہ کرام نے حضور دی تعلیم ہی، مکہ چھوڑݨے، انہاں کہیں شے دی پرواہ نہیں رکھی۔ مکہ چھوڑ ݙتے، آقا نے تعلیم ݙتی ہے، تلواراں چا تے جنگ وچ ونڄے۔ صحابہ اپݨے باپ، اپݨے بیٹیاں دے خلاف تلواراں چا تے جنگ وچ چلے ڳئے نا۔ جیں ویلے حضور دی تعظیم دی واری آئی ہے، او صحابہ کیویں حداں تروڑ تے یار دی تعظیم کیتی ہے۔ سبحان اللہ۔ صحابہ نے مسئلے نہیں پچھے، فتوے نہیں پچھے۔ صلح حدیبیہ دے موقع دے اتے جیں ویلے امام الانبیاء تاجدار کائنات ڳئے نا، عروہ بن مسعود مکے دے قریشیاں دا قاصد بݨ کے، جیڑھا بہت سیاݨا ہا، جیں ویلے حضور دے صحابہ کوں ݙٹھے سی نا، پچھاں ول ڳئے۔ مکے والیاں کوں ونڄ آہدے، مکے والیو، میں ݙیکھ آیاں محمد صلی اللہ علیہ وسلم، اوندے غلام لڑݨ نہیں پئے آندے۔ اگر لڑ ای ونڄن تاں فتح انہاں دی، شکست تہاݙی۔ میں انہاں جملے تے پوری توجہ چاہساں۔ مکے دے لوگ آکھݨ لڳن، اے عروہ بن مسعود، توں تاں بڑا دلیر ہے، توں وی بزدل تھی تے آ ڳئے۔ عروہ بن مسعود آہدے، میکوں ذات دی قسم ہے، جیندے قبضہ قدرت دے اندر میری جان ہے، میں بڑے بڑے بادشاہ بھل ڳیا، بڑے بڑے سرداراں کوں ݙٹھے، شاگرداں کوں استاداں دی تعظیم کریندا ݙٹھے، اولاد کوں باپ دی تعظیم کریندا ݙٹھے۔ اڄ تک میں کہیں کوں اتنا ایویں ادب کریندا نہیں ݙٹھا، جیویں محمد دے غلاماں کوں اپݨے نبی دی تعظیم کریندے ݙٹھے۔ سبحان۔